ما اتکگیں ہڈ ءَ، اورماڑہ ءِ کرا ہڈ گوٹ ءَ، الخدمت موبائل ہیلتھ یونٹ مارا گون ایں۔ اے علاقہ ءَ ما اتکگیں، مارا مردماں چی معلوم بیتگ کہ ادا اسپتال ءِ یک بلڈنگے آ، اے بلکہ شما گندگ ئے۔ زوم ءَ کناں کمو، اے اسپتال ءِ بلڈنگ ایں، بلے ادا ڈاکٹر نیست ایں۔ او اے مزنیں علاقہ اے، اورماڑہ ءَ چی صرف 4-5 کلومیٹر دیر ایں۔ ہڈ گوٹ نام انت ئے۔ او ادا آپ ءِ بھی سہولت نے، مردماں اے شما ٹینکی ءَ گندگ ءَ اتاں۔ اے استیں ڈرمبانی توکا وتی استیں آپاں۔ اے ہمے ڈرمبانی توکا وتی آپاں مان کناں۔ اے گوشگ ءَ کہ استیں یک ٹینکرے استیں نیم چیمبرے۔ یک ٹینکری ءِ نیم چیمبر استیں 3000 روپے گیں۔ ما آپ گوشی بائے سرا زیریں، ادا آپ ءِ بھی سہولت نے، نہ ڈاکٹر ءِ سہولت ءَ۔ یک مزنیں آبادی، یعنی ما شتگیں یک مریضے ءِ چارگا، یکدم سیریس ایں۔ آ استیں ادا انٹرٹین کنگ نہ بیتا۔ حالانکہ ادا درمان جاہ بھی استیں، بلے درمان جاہ ءَ آ مریض استیں شتا بیتا، ہما اقبال ڈے بیتا۔ آ مریض نہ چارتگ، ڈاکٹر موجود نہ بیتا۔ نی انچکہ مزنیں علاقہ اے، بلائیں آبادی اے، ڈاکٹر سہولت نے، آپ نے۔ تو اے مئے ڈسٹرکٹ ءِ حال ایں، نی ڈسٹرکٹ گوادر ءِ کہ اورماڑہ ءِ گوٹ ایں، ہڈ گوٹ، اورماڑہ ءَ صرف 4-5 کلومیٹر دیر ایں، تو ایشی اے حال ایں۔